Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Bonjour tout le monde. Aujourd'hui, Inch'Allah, nous allons voir la leçon de vocabulaire, le champ lexical et le lexique amélioratif et le lexique péjoratif. Alors, راح نبدأ le champ lexical. Le champ lexical, c'est l'ensemble des mots, noms, adverbes, adjectifs qui dans un texte se rapportent à une même notion. هي مجموعة الكلمات اسم فعل صفة تكون في نص معين مرتبطة بموضوع واحد وهو ما يسمى في النحو العربي بالحقل الدلالي أو الحقل المفاهيمي. يعني هي عبارة عن كلمات قدر تكون اسم، تكون فعل، تكون صفة، ولكن تدور في نفس الموضوع، ماشي كما لي مو دو لا ميم فامي عندهم نفس لو راديكال. هذو ما يهمش لو راديكال، لازم يكونوا يدوروا ولا مرتبطين بموضوع واحد، ولكن الموضوع يكون مرتبطين فيه في النص طبعا. الوغ عرفنا لو شون ليكسيكال. مانتونون شو هما لي كيستيون اللي يقدروا يجيونا على لو شون ليكسيكال. يقدر يقولنا في السؤال relève du texte 1, 2 ou 3 mots ou expressions appartenant au champ lexical de. هذه صيغة جات في بيام 2019. صيغة أخرى التي وردت في شهادة تعليم متوسط 2014 relève du texte 2 mots du champ lexical de يمدلك le mot. في شهادة تعليم المتوسط 2007 relève du texte les mots qui te font penser à، يعني استخرج من النص الكلمات التي تجعلك تفكر في ويمدلك الكلمة. هذه طريقة أخرى لطرح السؤال. هذه طريقة غير مباشرة. طريقة أخرى مباشرة relève du texte 4 mots constituant le champ lexical، معناتها يستخرج من النص 4 كلمات مكونة للحق المفاهيمي لي ويعطيك هو الحق اللي بغاه. هذه جاءت في شهادة تعليم المتوسط 2011. في سنة 2018 جاء السؤال كالتالي: trouve dans le texte 2 ou bien 3 ou bien 4 mots relevant au champ lexical de. Maintenant نمر للدرس تاع لو ليكسيك ميليوراتيف اي لو ليكسيك بيجوراتيف. حنا كنا قرينا في لا سيكونس 3، ولكن هذا راح نحتاجوه سيكونس 1 سيكونس 2 سيكونس 3 بروجي 2 اوسي راح نحتاجو لو ليكسيك ميليوراتيف اي لو ليكسيك بيجوراتيف. اول شيء لازم نعرفوا على لو ليكسيك ميليوراتيف اي لو ليكسيك بيجوراتيف لازم نعرفوا المفردات. معناه لو ليكسيك ميليوراتيف نقدروا نعبروا عليه بكلمه بوزيتيف، على لانه يعبر عن وجهه نظر ايجابيه. ليكسيك ميليوراتيف معناتها راني امدح ذلك الشيء ولا راني نعطي وجهه نظر ايجابيه حول موضوع معين. alors un point de vue نقدروا نقولوا ميليوراتيف هو بوزيتيف ou bien valorisant ou bien appréciatif. هذو كامل المفردات عندهم نفس المعنى، اللي هي مفردات تعبر عن وجهة نظر إيجابية. على عكس ذلك لو ليكسيك بيجوراتيف كيما لو ليكسيك ميليوراتيف، مثلا نكون نهضر على مدينة نقولك بال فيل، دي بو بيزاج. هنا هذه الكلمات بو بال هذو شالوروز، لا بوبولاسيون شالوروز معناتها شعب كريم وشعب يحب الآخر، يحب الضيوف. هذه عبارة عن كلمة مدح. هذه كلمة المدح سميناها لو ليكسيك ميليوراتيف. لو ليكسيك بيجوراتيف هو عكسه، هو أسلوب الذم. نقولوا بيجوراتيف ولا نيجاتيف ولا ديفالوريزون ولا ديبريسياتيف، مفردات تعبر عن وجهة نظر سلبية. مثلا عندما نتحدث عن العنف نقول بلي العنف سيء، العنف غير مفيد للمجتمع. هذه التعابير، هذه الألفاظ، خاصة لو ليكسيك ميليوراتيف و بيجوراتيف جينيرالمون يكون عبارة عن صفات. يعني هو يقدر يكون اسماء دي نون ou bien des verbes، mais généralement le lexique amélioratif qui يقولنا un lexique amélioratif ou bien péjoratif ça veut dire ce sont des adjectifs en général، mais هذا لا يعني باللي ما يقدرش يكون عبارة عن فعل ولا عبارة عن اسم. بالنسبة لصيغ الأسئلة حول هذا الدرس، أول صيغة relève du texte 2 mots appartenant au lexique amélioratif ou bien dépréciatif، يعني يطلب lexique amélioratif ولا يطلب dépréciatif ولا يطلبهم الاثنين. 2 complète ce tableau en relevant du texte، يمدلك استخرج من النص
يعني أكمل الجدول من خلال استخراجك من النص. مدنا في الجدول خانة مكتوب فيها ليكسيك ميليوراتيف ولا مدلكم ليكسيك ديبريسياتيف، وتستخرج من النص هي نفس الصيغة بطريقة أخرى. سؤال آخر، كلاس سي مو دون لو تابلو سويفون. يعطيك جدول يقول لك صنف الكلمات. هنا يمدلك خانتين، أنا هنا درت خانة واحدة هي في الأصل تكون عبارة عن خانتين. هذا الجدول يكون مقسم إلى خانتين، هنا خانتين، خانة فيها ليكسيك ميليوراتيف وخانة فيها ديبريسياتيف، ويعطيك مجموعة من الكلمات وتصنفهم. كلمات اللي ملاح إيجابية تحطهم في ميليوراتيف، الكلمات السلبية اللي ماهمش ملاح تحطهم في ديبريسياتيف. Pour décrire ce lieu, on a employé un lexique amélioratif, relève du texte deux mots qui le montrent. صيغة أخرى يقول لك من أجل وصف هذه المدينة ولا هذا المكان استعملنا ان ليكسيك ميليوراتيف. استخرج من النص كلمات تدل على ذلك، اللي هما معناتها استخرج كلمات تنتمي إلى ليكسيك ميليوراتيف. تطبيق بسيط حول هذا الدرس. لو ليكسيك لو شون ليكسيكال لو شون ليكسيكال اون جينيرال. عفوا أو نتجاوز هذا التطبيق. نعم، هاو التطبيق تاعنا. هذا التطبيق عبارة عن نصين، كل نص حنستخرجوا منه ان شون ليكسيكال. نبداو بالنص الأول، هذا راح نستخرجوا لو شون ليكسيكال تاع توريزم، نتاع توريزم اللي هي السياحة، اي كلمه متعلقه بالسياحه. نبداو نقراو النص نتاعنا، ومع ذلك لازم تعرفوا معلومه بلي لي مو دو لا ميم فامي تقدروا تدخلوهم في لو شون ليكسيكال. يعني اذا قال لك لو شون ليكسيكال تاع توريزم، هنا لقينا سي لا جورني دون اكسكورسيون توريستيك. هنا اكسكورسيون توريستيك ما معناها؟ هي عباره الاكسكورسيون هي رحله سياحيه. رحله سياحيه كي نسمع هذا المصطلح هو مصطلح ينتمي الى السياحه، اذا نهزوها كوم اون اكسبريسيون، ولا نقدروا نهزو اكسكورسيون وحدها، ولا نقدروا نهزو ايضا توريستيك وحدها. يعني توريستيك سي ان مو دو لا ميم فامي كو tourisme mais en même temps il appartient au champ lexical. Alors de bon matin nous nous dirigeons vers Alger. هنا ما كانش كلمات. arrivé sur les lieux nous commençons par découvrir معناتها اكتشف. الاكتشاف جزء من السياحة، إذن découvrir aussi. Pendant que mes camarades payent les billets d'entrée, je trie les photos prises lors de ma visite d'El Kasbah, puis les étiquettes de mon album. نقدروا هنا نهزو les photos prises، الصور المأخوذة، لأنه في السياحة نأخذ صور. إذن هذه أيضا عبارة عن كلمة. ما بعد ذلك هو ما كانش كلمات تنتمي إلى الحقل الدلالي ولا لو شون ليكسيكال تاع tourisme. الجزء الثاني، le deuxième passage ou bien le deuxième énoncé, souligne tous les mots du texte qui appartiennent au champ lexical de l'école. هنا المدرسة. Notre nouvelle maîtresse fait sa rentrée aujourd'hui. هنا عندنا كلمة هي maîtresse معناتها معلمة متعلقة بالمدرسة، نسطروا على معلمة maîtresse. Madame Blanchard ne peut plus venir à l'école. bon هنا ملاحظة ما تقدروش في لو شون ليكسيكال تهزوا الكلمة نفسها. يعني قال لك لو شون ليكسيكال دو ليكول ما تقولوش ليكول. alors يعني هذه كملاحظة. depuis qu'elle est tombée des escaliers notre directrice، مديرة في المدرسة، هناك مديرة يعني متعلقة بالمدرسة، مديرة directrice، n'a mis que 2 jours pour nous trouver une remplaçante. Elle se tient au milieu de la cour الساحة متعلقة بالإيكول. un énorme cartable، هنا c'est une expression عبارة يعني صفة مع اسم. énorme cartable أيضا المحفظة متعلقة بالمدرسة. noir à ses pieds. ceci nous laisse penser qu'elle va nous faire beaucoup travailler en nous donnant des quantités de fiches d'exercice et d'évaluation. نهزو كلمة fiche d'exercice يعني وثائق تمارين، ولا d'évaluation تقويمات. هذا أيضا عبارة عن كلمات. وإليكم هذا التصحيح النموذجي لمن يريد يدير كابتور ديكران. التصحيح عندنا excursion touristique، découvrir، visite. oui j'ai oublié la visite أيضا، هنا la visite. وعندنا aussi photo prise. la visite اللي هي زيارة متعلقة بالسياحة. maîtresse، directrice، la cour، cartable ou la énorme cartable et de fiches d'exercice et évaluation. Alors merci pour votre attention.
يعني هنا تنتهي هذا الدرس، نلتقي في درس آخر. au revoir.